خمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی. بله تماشاوانین هجا ایروجی بوانه یکنو بخلک کنو ام بهورنا ایروجی وانه اما وانه یکه گرینگه مجار اما مجار دمساله ده دمسال وقت مجاره کی ما آنیه زمان امین ها پیشکشی و بکن دوی مجاره ده هنگ دستور هنه بریان هاجی ما چند دستور آنی بون زمان لی ایروجی بردامی آوایه بله شاگردنو هنجی بخیر هاتن ام نها وانه خوا دست بکن جخوا دست بکه وانه امه چیه گلک برانچ هنه مینا بیرکاری زانست زمان يعني دما ام پرورده کی ببین دما ام وانه کی ببین گرک ام زان بین وانه ام چیه وانه ام زمان کردی ام زمان کردی دبن مجار دمسال موضوع مجار ام سر چیه سر دمسال دمسال نها مد مجار کی ده بهدوره بخوینن او هنک دستورن وی ناس بکن بله ونجی باش گهدار بکن او تماشا بکن جوخا ما گوت دستورن نویسه جهانه ام جدست بیکا لنویسه دست بیناکن هنک والاهی و نو ام دست بیت کن باشه جخوا دماکو وک بند به هین دور ترده تنویسی ما گفت الوی داره سال ج تار دمسالان پێکتێ باشە لەوێ دەرێ هەڤۆکامە داوی ئەم خاڵەخوا نێزیوێ دەنویسن ساڵ ژێ چار دەمساڵان پێکتێ شاگردên دەلات ئەم ناگهێنن حەیا داویا لێ نووسێ مەگوت ڤالاهەیەکی بچووک لڤر و ڤالاهەیەکی لڤر ئەم دەهێنن بەندێ مەهینە بداوی نەبوویە لێ بەلێش بەرگۆ خار هاتیە ئەمێ بەرداوامیای بنویسن لێ نابێگو ئەف پەیف بگهێ داوی ڤالاهی دێ لێ نووسێ دەگەرێک هەنێکی داویژی و دەستپێکێژی ببینێ ئەم تەمام بکەن لەوێ دەرێ مەگوت بەندێکی نوێ گەلێک ڤالاهی هەیە لێ ji ber evadî nebende em valahiyek biçûk bihêlin piştî me got piştî xaleyê tîpa girtêne bihar negot navekî taybet e bihar navê demsalekî ye lê piştî xal timî tîpa mezin dest pê dike bihar havîn payîz û zivistan بهار، هاوین، پاییز و زمستان. برای شاگردنا بهار بهنوک، هاوین بهنوک، پاییز و زمستان و دری خال دینویسیم. هوا کامل داوی بو. ام هرن بندکینو دبن سال د بهار ده وندنویسن هوا هونك دبا د بهار ده هوا هونك دبا خال پشتی خاله تمی چته؟ تیپا گر نه؟ تیپا مزن کلیلک وحده بن کلیلک وحده بن او خوازا او خوازا ج او خوازا ج خوا خوا
رادبه و خوزا جخوا خواه رادبه ببورن من بداری تیپک شاش گریه ده بهاری ده هوا هونک دبه هونک یعنی هینک يعني الجوري زارفاي من هرمي كليل بدبن و خزان شخوا خوار عدبا لفي داري بندك بداويبو نهام هرن بندك دي هاوي برگرمه مروف جلين تنك لخوادك مروف جلين تنك و ذاكري ل خوا د كن ما قد دما بيفك ببي دقت يعني دست بكاوي لداويا هافو كي بين نكار تمام بكن ام بين يعني ام بيجن بردامي الفر بن بيسن جرك يا في دري هاتين بيسي كتابه يعني نكو ام دا كاج جولو جمخه بن بيسن الشاشه خال de payizeda hava sar dibe pelên daran zer dibin û diweşin Divê derê di payîzê de hewa sar dibe me got li vir çi heye bêhnok heye pelên daran zer dibin û diweşin xal hîne berdamiya me lê vala hîne me em vana bixwînin baş bala xwe bitnê de paşê em berdawamiyê vê derê binivîsin ما قد دستبك أم وأنا خدس نشان دكن وأنا ما تشيا لسه جان برانشيا يعني جانا بيركاري ما قد زانين وين موسيقى هيا ليه جبر جوانا ما زمان كردي أم بنفسن زمان كردي مجار ما تشيا لسه تشيا دمسال و أم دس مجار أخواتكن سال جيشار دمسال أم بيكتي بهار هاوين بايز وزبستان ده بهاره ده هوا هونك دبه كليل كبه دبنو خوزا جي خوا خوارا دبه خوزا اون خوشي تزانن يعني طبيعة يعني جي سروشت نه سروشت جرته گوته هاوين پرگرمه مروف جلين تنكو وكري لخوا دكن ده پایین زيده هوا سار دبه پلين داران زر دبنو دوشن دما کو دستنوی ساوا بچوك بي وندكارن د خطا بگشت بن هفدو ده بنویس دماغو بچوک بی خطه و یعنی اف نکن هفدو وندكارن بن هفده بنویس لی دماغو مزن بی ون ببینن و تبلی هفد لی نوسیده چه بی ونی خطا کی والا بهرن خطا دیده بنویس نی کی والا بهرن خطا دیده بنویس مینا نویسامه بیداری چما ملور والا هیچ جبر گلور بنده کنو هات نویسی اگر اف هوک بردامیایی با میل بیداری بردامی نویسی با لیجبر کو بنده کنو هات نویسی من والا هیل و داری هشت ببورن بیداری شاشتی من در کامل ام بینا سر راست بکن جاره کدین امی بخوینن ما قلت وانا خود دست بکن دست نشان بکن زمان کردی مجار عمل سرچیه دمسال بگشتی به چند هوا کن ام بینن زمان
شرطه کو او هاوک به هفدو و گریدای به یعنی جهندری مجاره دمسال در نکوی دما دمجاره کی یعنی ها اف د پرتوکی ده حاضره دبو خوازی مجاره کی بنویسه دبو خوازی و ام بیجن نامه کیش حوالی که خرا بشینی به زمان کردی ته هاوکی خرا بگشتی به هفدو و گریده یعنی بگشتی ما حتی ها خو فیری زمان خو نکریه زمان چیه نکوت زانب دنگ تیپا و نکوت زانب تنی بخوینی زمان گوت رسانیه زمان خو ناس بکه یعنی ت مجاره کی بنویسه تجرا من بجن بحثا مالا خو بکه بحثا دبستانه خو بکه و تبيره تتشنا ديجي درباس بكي مجارات تشتكي دبيجي و ام بيجن ناف نشان هذا تشتكي دنا نها ميناك ام بيجن ام سر دمسال مجاري دبل ام هندري دمسال ده بحسا دبستاني بكن ايشي دبستاني دمسال تنه جبروي دما هون بخازم مجاركي بنليسن وي هبوكيوا بگشتي بهدوه گري دايب بهدوه گري دايب هاوکی و نیدوری هاون تو بحثا خزات که بحثا گلات که بحثا طبیعتت که تناچه دبستانی ناخی ناده تناچه ام بیجن کولان ناخی ناده جبر مجارد تشتکه و گوتنه ته تشتک دیبن یعنی نابی جبر و گرک ام دی آلی ده گلکی هشیار من وقت نها ام بیجن مجارد دمسال سال جیتار دمسالم پکتی بریان هاجی ما او دمسالی خواه ناس کردن نه پاییز هاوین زمستان بهار هر دمسال بيجي چه مهيوينه و چند مهده هنا از بارم ته بیراوه بهار هاوین پاییز و زمستان ده بهار ده هوا هونک دبه کلیک بدبن و خزا جخوا خوراد به هاوین پر گرمه مرو جلین تندکو وکری لخادکن ده پاییز ده هوا سارد به پلین داران زر و دبن و دوشن هر دمساله تایبت من دیک ویج مرا گود. الوی دریجی بردامی آوی زوستان مزگینیا برفی جزارو کان رتینا هوا پرسارد با او و دمی مروف جلین خوین ستور لخواد کن هر چهار دمسال جی وکوینه نما ام وانه کی بنا زارو کی ام بیجن تماشاوان جگو دارت کن بخوازن زارو کی خفیر بکن او بخواجی فیر ببن يعني ام بري خابدن وينجي يعني إفادة باش دي وانا اما دبرده هنا بريكو ام في باشي جيب ام هنا تشين جرينج بيجن ما قلت صار جتار دمسان بيكتي خال هات يعني نبيسي خال يعني بداويبونا هافوكتيني بهار هاوي بايز و زوستان الفيدري دبهنوك هاتنا بهار هاوین پاییز و زمستان ام گهان پیوا بری داویه داویه دنابر آواده تیپا او هاتیه یعنی اونه پاش زانی من او چکاری بکه دبهار ده هوا هونک دبه داوی بو کلیک بدبن او خزا جخوا خورا دبه خال هاوین پر گرمه مروف جلن تنکو وکری لخواد کن د پاییز ده هوا سارد به پلین داران زرد بن دوشن دما بهنوک تنه بن تو بهنا خو برنادی ته هوکا خو بیجی لی دما خال به ته بسکنی وکا کو تو نو هوکا نو دسپیت کی خال جی شخو ما گوت پشتی خالی تیپا گرد دسپیت کی باشه نها ام وی باشی جی ببن امه مجاره خو بردوام کرد بري شاگردنو ابنها مجارقة تمام بكل زوستان زوستان مزگینیا برفه جزارو کان رتینا هوا كمان بدرب داوي بون ام خاله خو بنویسن
هوا هوا پر سار دبه پر سار دبه و دمه مروف دمه مروف جلن خوا ين ستور عمل بداري تمام بكن ل خوا دكن بدرجة خال بله جخوا ما قد زوستان بردامیا مجارمه زوستان مزگینیا برفه جزارو کان ردینه هوا پر ساردبه و دمه مروف جلین خواهین ستور لخوا دکن ستور او جی يعني بزاروای هرمی هنگ بین قالند نه لستور يعني جلين قل ريس ريس تشكري ام فيجن جي ترمي لاوران هتي تشكر واجران خد كن جبو سرماي جارك دن ام هبرا زوستان مزگینیا برفه جزارو کان رتینه هوا پر ساردبه و دمه مروف جلين خواه ستور لخواه دکن ام دسکن جبو في مجاري بقشتي برسي وهبل دملي ام بيجن خال بندي ده دملي واتي ده برسي وهن امين هم في مجارة خا راقن و هناك دستور قومة نافدنها ناس كرن من خال بهنوك وانا امي واتي وانا يعني بهنوك وخال تشكاري وايا امي دست نشان بكن بهفدورة هناك تشال سري فير ببن نهاجي ام مجاري برسوانا مان ام جي ببن بلي شاقتنا جخوا ما مجارة خب داوي كر نهاجي امي دستور زمان ناس بكن خال وبهنوك بيناسي والجم خب بقرن دستور زمان خال وبهنوك دكافين بشي خال بندي ده خال بندي و مينا جلالات بدرخان جرد برين نقطشاني خال بندي چه پيوراوية خال بندي ده زمان نويسكي ده خال بندي هيا خال بندي خوندن و تگهشتن هسانتر دكا خوندن و فهمکرنه هسانتر دکه سر و بنی هوا که جه بهنودان نشان داده سر و بنی هوا که و جه کمرو ولی بنا خواه داده نشان داده خالبندی اوه جلالت بدرخان ناوه کدی لیکرید به نقطشانی خالبندی دن زمان نویسکی ده خالبندی هیا خالبندی چه دکه تگهشتنه و خوندنه هسانتر دکه ما گفت دما ده بهنو که ده بهنا خمرو و ده خاله ده هوا کام بداوی دبی هر وها سر و بنی هوا که نشان ده و جه کمرو بنا خاله و ده ویجی نشان ده نها ام بیشن خال دکوی ناب جورین خال بندیه ده خال خال لداویه هوا کان تیب کار آنین پشتی خاله هوا بتی پامزن دست پید کن خال ل داویه هوا که تیب کار آنین لجم خو بنویسه خال لداویه هوا که تیب کارانین
پشتی خاله هەڤۆک بتیپا مەزن دەست پێ دکە. پشتی خاله هەڤۆک بتیپا مەزن دەست پێ دکە. پشتی خاله هەڤۆک بتیپا مەزن دەست پێ دکە. خال li dawiya hevokê tê bikaranîn. Piştî xalê hevok bi tîpa mezin dest pê dike. Ji xwe ev nav jî beriyan heme ji we re dabû diyar kirin. Bêhnok heye. Bêhnok ez pêşniyar dikim em bêrên waneyê me pêşiya me wê baştir bê ji ber hinek tiştê berfere hene. Em ê ser bi ser kirin. Lê wek xal niha em carekî dî dubare bikin û hinek mînakal ser bînin. Xal li dawiya hevokê tê bikaranîn. Piştî xalê hevok bi tîpa mezin dest pê dike. Kesek ji wan hevokekî bide me. Hevokekî û dawiyayê xal bênivîsî. Kerem ke? Ez ji bajarê Dêrikê me. Ez ji bajarê Dêrikê me. Hevoka me bi dawî bû. Ez ji bajarê Dêrikê me hevoka me bi dawî bû. Em hevokekî girêdayî vê dîse bînin. Yani ev niha hevok bi dawî bû. Ez ji bajarê dayîkê me biborîn. Ez ji bajarê Dêrikê me em bêjin ez ji bajarê Dêrikê me Dêrik pir dûrî bajarê Qamişlo ye. Dîse xal. Ez ji bajarê Dêrikê me Dêrik pir dûrî bajarê Qamişlo ye. Biborînin. Belê şagirtino. Yani em bêjin xal me pênasa wê dazanîn û mînakek li serê. Yani dema ku hûn mijarekî binivîsin yan jî agahiyekî bidin gereke hûn hinek cûreyê yan jî destûrên xalbendiyê nas bikin ji bo hevokê we bigiştî û bi rengekî sererast we xwendin û nivîsîn. Ez ji bajarê Dêrikê me Dêrik pir dûrî bajarê Qamişlo ye. Li vê derê her du xal hatine nivîsîn. Me got piştî xal hevok bi tîpa mezin dest pê dike. Dêrik wek navekî taybet û wek destpêka hevokekî nû tê bikaranîn. Baş e? Hat fêm kirin. Tamam. Sêwetin hene li ser vê mijarê. Hereke? وەکە مەناس کردبوو داویا دەستپێکا خێزێدا هەرتم بە تیپێ مەزن دەست پێت کرد. یعنی ها وەختێ خال هەبێ گرێدانەمە نایە دەستپێکا خێزێ یعنی. وەکەن هاتە گوتی ئەز باجارێ دێرکێ ماداکە تێژێری خێزێ. خالێ یعنی خەزەکەن و دەستپێکرێ خەتەکەن و یعنی. ئەرێ. بەرینها ئەم فێر بوون شقامە دەست خەتەکەن و کردبان تیپێ مەزن دەست پێت کرد. یعنی ها خال ژمەردی پیاکردن ئەنو گرێدانە دەستپێکا خەتێژ تیپا مەزن تنەیە. نا. Dema te hevoka xwe nivîsî te agahiyek da te got ez ji bajarê Dêrikê me hevoka te bi dawî bû. Tê xalê lê binivîsî. Tê dixwaze tiştekî dî bêjê tê berdewam bike. Yani ev agahî bi dawî bû tê niha agahiyekî dî bide. Te xala xwe nivîsî tê dest bi hevoka xwe dî bike. Hevoka te dî jî ji xwe navê taybet Dêrik navekî taybet e jî û destpêka hevokê jî hatiye nivîsîn. Eger niha ne navekî taybet me bêjin navdêrek ewlo yani hatiye bikaranîn gelekî cihade ne navek taybet be ne nav paşnav be yani em bêjin ez ba tu ba ew jî destpêka hevokê tîpa mezin tê nivîsîn. Baş e? Pirsê we cûda tune ne? Tamam eger tune bin em bi dawî bikin wane em ê îro bi dawî bû
ام هیوینا کو سودک باش جوارگرک بی بله تماشا وانین هیجا ام گهان داویا ویوانه هناك تشتن جرينج هاتن بقوتن يعني ام هيفينكو هرتم ام آگاهیان دستنیشان جوار دستنیشان بکن تاکو ام بهفره زمان خوا پیش بخن و رسانیا وی لیوگرین نهاجی ام خاطر خوشوات خوازن حتی خلق دن من خیر و خوشیله بخمل وروشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخمل وروشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی